على رسوله الكريم، اما بعد۔ براتاں، چکاں، عزیزاں، گوستگیں بحث مئے اے جاگہ ءَ رسے کہ ہما کارانی کنگ کہ آیانی ذریعہ یعنی روچگ خراب نبی، آیانی گنجائش ہستے۔ و ہنو ما شروع کناں وتی بیان ءَ اے 5 دقیقہ اے بارہ ءَ کہ رمضان المبارک ءِ روچگ فرض عین۔ ہر کسے کہ رمضان مبارک ءِ روچگانی فرضیت ءِ انکار ءَ بکاں، بگوشی ہو من نہ مناں کہ روچگ فرضیں، شرعاً علماء گوشاں اے شخص کافریں، پرچہ کہ اے شخصا یک فرضے ءِ انکار کت۔ اے شخص کہ رمضان ءِ روچگ ءَ ممنی، قبول مکاں، انکار بکاں، اے چہ دائرہ اسلام ءَ خارج ایں۔ اور اگر شخصے ہستیں روچگ ءَ فرض زاں، گوشی ہو روچگ فرض ایں، اللہ ءِ حکم ایں، بلے باوجود ایشی نداری روچگ، روچگ نبی، بلے فرضی انکارا نکنت۔ سمجھے؟ تو اشی بارہ ءَ اے مردم کہ روچگ ءَ نداری، بلے فرض منیت نداری، اے شخص مرتکب گناہ کبیرہ ایں و اے شخص فاسق و فاجرے۔ گویا اے مزنیں گناہے ارتکاب کنگ ءَ ایں۔ او چکاں، براتاں، ہمے دابا اے گپ ہم شمئے ذہن ءِ توکا بہ بی، اگر کسے رمضان مبارک ءِ روچگ ءَ بغیر عذرا، ہچ عذرے نی، ولے روچگ نبی، روچگ نداری، او پدا چطور کن؟ ہنچو سر عام بازار ءَ تریت وا، اے دکان دپا وا، اودا وا، اودا وا، ہچ شرم و لج و ہچ حیا و غیرتی نی، پہکن لاابالی۔ پنچ کاسگیں شومے، پمشی رمضان و غیر رمضان برابراں، ہنچو وا دپ پچیں۔ تو اے مردم کہ روچگ نبی و پدا علانیہ ہر جاگہ تریت وا، اے پیمیں مردم چونکہ اے شعائر اللہ ءِ توہین کنگائیں، اشی ءَ را باید برو کن، بگوشنت بابا اے کارا نہ کنے۔ اگر روچگ نہ بے، بلے ہنچو عام طورا مگرد مور مسلمانانی دیما۔ ولے اگر انگا بر نزوری تو پہکیں بے حیائے، گویا کہ اسلام ءِ شعائر ءَ یعنی روچگ ءَ اے توہین کنگائیں۔ مسلمانیں خلیفہ اگر یک جاگہے حکومت اسلامی بہ بی، شرعی بہ بی، تو مسلمانیں خلیفہ اے پیمیں مجرمارا کہ آ روچگ ہم نداری و پدا روچگ ءَ علناً تریت و ہر کجا وارتے، ہنچو دلیریں، بے باکیں، آ اسلام خلیفہ، مسلمانانی حکومت آرا سزا دات کن، بلکہ حتی بعضی علماء کرا روایت موجود ہیں کہ علامہ شامی ہم اے روایت را آورتا کہ ولو اکل عمدا شہرة بلا عذر یقتل، آرا بجنی، یعنی اسلامی حکومت بجنت، آئی سزا، سزائے موت۔ پرچہ کہ پہکیں بے حیائی، بے شرمی۔ یا مردمی یک گناہ چیرکائی کنت، اے نہ، اے گناہ ہم کنگا، روچگ نداری، پد سر عام وا و ہچ پرواہ نہ کن۔ تو تا آخری سزا اشی ہمشی کہ حکومت تو اشرا بجنت ہم، سزائے موت ہم بدنت۔ یعنی رمضان مبارک اینقدر اہم ایں، اینقدر یعنی آئی عزت و اکرام ضروری ایں۔ اے مسئلہ و یقیناً شمئے سمجھا اتکا۔ نی من لہتے ہما مسئلہ آن بیان کناں کہ آ کارانی کنگا روچگ و نپرشی، ولیکن روچگ سکا ضعیف بی، مکروہ بی، کمزور بی، آ ڈولیں طاقت نبی روچگا را۔ روچگیں واجہ کار مثلاً دروگ بندی، روچگیں دروگیں گواہی دا، روچگیں غیبت کنت، روچگیں چگل خوری کنت، روچگیں دھوکہ بازی کنت، روچگیں ہر روز جنگ و جیڑگ کنت، پلینڈی کنت، روچگیں دروگیں قسم وا، روچگیں بے حیائی کن، فحشیں حرکت کن، روچگیں زا و زکت کن مردمانا، روچگیں ظلم کن۔ اے درستیں کار ہمایاں کہ انسان روچگا را سکا کمزور کناں۔ روچگ اگرچہ نہ پرشی، ولیکن آ روچگ روچگے نبی پہ وتی واجہ کارا۔ لہذا اے براتاں، عزیزاں، جواناں، و منی ماتاں، چکاں، لوگانی توکا، ڈنا، ہر جاگہ روچگ داروکیں مردم بایدیں چہ دروگ بندگا و چہ دروگیں گواہیا و چہ غیبت کنگا و چہ چغل خوریا و چہ دھوکہ بازیا و چہ جنگ و جھگڑا و فتنہ و فسادا و چہ دروگیں قسمانی ورگا و بے پردہ بئیگا و زا زکت کنگا و ظلم و ظلم بازاری گرم کنگا، عداوت و دشمنی کنگا، شہ اے چیزاں بایدیں روچگ داروک وتارا پرہیز بکنت۔ ہمے دابا روچگیں، بلے اجنبی جنیناں چاری، گناہ ملاقات کن۔ روچگیں سینما رو چاری، روچگیں رو وی سی آر و ٹی وی و فلمان دیمے نشتا، بیکاریں فلمان چاری۔ تو روچگ داروکا را چہ اے چیزاں سخت پرہیز کنگ لوٹی۔ اے چیزاں اگر روچگ حالت تب بکن، گڑا روچگ مکروہ بی، ثواب باز کم پشت کپی روچگے۔ روچگیں واجہ کار ضرورت نے، بلے چاہ چشی، بوڑان چشی، وہدا دپ جاں۔ یکے وہا نہ کہ آ بیچارہ ذمہ داریں مطبخائیں، اگر آ انگو انگو گڑبڑ بکن، لٹ وا یا چہ نوکری در کن، آ اگر چشیتے مجبوریں، بلے دگہ یکے ہچ مجبور نہ، بلے چشیتے، اے ہم روچگا مکروہ کن۔ اور روچگ حالت توکا وتی جنین حتی گوں شہوتا، وتی جنندے حق حلالیں جنین گوں شہوتا دست جنت، گوں شہوتا بوسہ دنت، وترا لچینی تو وترا ندر و قربان کن، یا وترا آئی بڈا دور دن، یا جنین زوری بڈ کن، شہوت و ہما چیئے لحاظا گوشی اے داب کنگ ہم مکروہ۔ پرچے؟ تو کہ پہ شہوت آرا بوسہ گرے، رندا رندا ای بوسہ ترا با کلی توکا دور دا، ہما روچگ جندا گار و سیاہ کن کلی۔ لہذا چہ ای چیزاں ہم مردم وترا ببچائینی تاکہ روچگ مکروہ مبی۔ ہاں، اگر یکے انچو پہ دوستی بوسہ گے، شہوتی نہیں، انچو پہ دوستی، انچو پہ دوستی دستی جا، دیگہ شہوتی نیست آ ٹیم با، پرشی پرواہ نی، روچگ ہم مکروہ نہیں۔ لیکن ہنچیں شہوتی گونی کہ پک پہ پک سرا انت و چوسک پہ چوسک سرا تا پچارے، ہاں، واجہ کارانی بڈا کپگ و بڈگ خطرہ انت۔ نو آ روچگا و سحور و شام درست زوری بڈینی۔ بیزار کن، گڑا ودی احتیاط بکن بہترے۔ ہمے دابا وتی دپے آپاں، دپ پریں چہ آپا، واجہ کار روچگیں، ہم یک پرگے گڑپ گئی رشبا، اے ہم مکروہ ہیں۔ روچگ نہ پرشی، بلے اے ڈولا کنگ وش نہیں۔ اے چیز ہما اتاں کہ روچگا مکروہ کناں۔